باشە لە ڕۆژئاوا چۆنە؟ لە ڕۆژئاوا ئەم پرسەیەش وەکو باشوور و مە کوردن. ئەو موبالەغەی تیا کراوە؟ مە کوردن، ئەو کولتوری کوردی ل کوردستان بێ، چ ڕۆژئاڤا بێ، چ ل باشوور بێ، چ ل باکور بێ، چ ڕۆژهەلات بێ، یانی حەتا ڕادەی حەتا ڕادەیەکێ یەک مەسەلەیە. باش. وەکی گو مامۆستا یانی ئیشارەت کرد، یانی چەند حەدیث ئانینە زمان، مەوزوعی تەعزیە گەر مە پرۆسەنتی دەینن یانی حەتا پێنجه سەدی مەوزوعەکی دینیە، مەوزوعەکی عیبادەتیە باش. و ئەو ئیتاری تا کوێ دینیە؟ تا چ شوێنێک؟ ئێستا هەندێک لە با بڵێین هەندێک لە مامۆسایانی ئاینیی تر نازانم سەر بە چ گروپێکن ئەڵێن دوای ناشتنەکە دوای ناشتنی مردووەکە ئیتر خواحافیزی لە خەڵکەکە بکرێ و کەسە نزیکەکانی ئەو مردووە بچن لە ماڵەوە دانیشن ئەو چایەکیش بخۆن قەینا. یانی مەسەلە قەینا ئەو مەسەلەکی دەلیل سەر نییە. مەوزوعی تەعزیە لسەر دەمی پێخەمبەر علیە الصلوە والسلام و سەر زەمانی خولەفائی راشدین تەعزیە لسەر قەبر بوو زێدەی قەبر نەبوو یانژی جار یانی لەسەر قەبران کۆتایی هاتووە. سەر قەبرا و خوا حافظ خوا ڕەحمی لێ بکێ خوا سەبری بدێ و مەسەلە قەدا یانژی جار هەیە پیشتی تەعزیە پێخەمبەر علیە الصلوە والسلام لقای ئەو ئینسانە بووە خودانی مردوو لجەعدە لێ بازار سەلامی لێ کریە تەعزیەی وی کریە مەوزوعی دانیشتنی تەعزیە ئەسل ژێرە نیە. وەلاکن تەڤل و وێژی وەک گۆ مامۆستایی گۆت مە قەبوولی دکن نە وەک ئایین وەک کولتوور وەلاکن ئەو کولتوورە ئەگەر تشتەکی عەکسی دین داخلی بوو ئەو بابەت بوو دینی نەما کولتوور وەکی نموونە ئەو مەسرەفی خوارن مەوزوعەکی نەما کولتووریە مەوزوعێکی دینیە مەوزوعی چێکرنا خوارن بۆ خەلک بۆ ئینسانە مەوزوعەکی نەیە قەبوول کرن. پێخەمبەری خوا علیە سڵات وسلام دەمی گۆ جەعفەر پسمامی ویە کور ئامی ئامۆزای ویە دەمێ گۆ وەفات کریە پێخەمبەر علیە سڵات وسلام گۆتیە اصنعوا لآل جعفر طعاما فانه قد جاءهم ما یشغلهم خوارن چێ بکن جەماعەت نە خەلکێ مەیت مریێ خوەش بیر بکێ برینێ خوەش بیر کێ بەدەلا گۆ دانیشێ تەفەکور بکێ مەوزوعی مردو ئەوە مەشغولە مێڤانی تێن سەد کەسی تێ 200 کەسی تێ خوارن بۆ وان کەسا بکێ. پێخەمبەر عەلەیهی سڵات وەسەلام دبێژێ جەماعەت، جیران، دۆست، هەڤال خوارنی بۆ مالی جەعفەر چێ بکن بۆ ئەو کەسە مەوزوعەکی گران هاتیە وانە یەعنی مەشغول ئەبێ بوونە. ئەبێ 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 چواردەور خەڵکەکە خواردن بۆ ساحێب تەعزیەکە دەعینی دروست کات. دەعینی وەقت دە. نەک ئێستا بە پێچەوانەوە ساحێب تەعزیە خواردن بۆ خەڵک بالضبط دروست دەکات. دەعینی وەقت دە دانیشتووە بۆ تەعزیە کێشە نییە مە وەک کلتور قەبوول دکم وەک دینی ناتوانم قەبوول بکەم بە ئیعتیبار وەک دینی موحتاجی دەلیلم لاکن وەک کلتور قەبوول دکم لاکن بەداخەوە ئەو مەوزوعی گۆ من وەک کلتور قەبوول کرد تەداخولی مەوزوعی دینیت بێ ڤێجە تە ئستا بەحسی کرد تە گۆ وەڵا مامۆستەکی ئاینی بێنە قورئان بخوێنە بەڵێ. ئەو مەوزوعی قورئان ژی مەوزوعەکی دینیە یان ژی من منە مامۆستەکی ئاینی ئستا مەسەن ڕۆژ ئاڤا بێژم نازانم لە ڕۆژ لە باشوور چۆنە ئەگەر من داخل ببم ئەگەر من داخل ببم بێژم کاکە خوا ڕەحمی لێ بکێ خوا عەفو مەغفیرەت کێ جیهی بەحەشت بێ ئینشاڵڵا خوا سەبری بدێ و دانیشم من تەعزیە نەکرد جەماعەت حەمد چاڤڕێیە من بێژم الفاتحە حەتا من فاتیحە نەخوێنم مەوزوعی تەعزیە حەل نابێ دێمەک مەوزوع بوو دینی ئەوە مەوزوعی فاتیحە محتاجی بابەتەکی دینیە محتاجی نیقاشێکی دینیە ئاغلەبی عولەما بۆ چتە فاتیحە بخوێن وەڵا بۆ قورئانە مامۆستا مەسەک پێ هەیە نا تشتێک پێ نینە قورئانە بەس چمە فاتیحە دەبێ من تبت یدا ابی لهب بخوێنم یان یان نا یعنی ئێستا من وەرم تەعزیە بکەم بێژم کاکە عظم الله اجرکم خوا ڕەحمی لێ بکێ بۆ بۆ ڕحێ مەیتی سورەتێ تبت یدا ابی لهب جەماعەت قبولی دکێ نا جەماعەت قبولی ناکێ وەی بێژە ئەوە چییە گەرەک فاتیحە بخوێنێ چما گەرەک فاتیحای بخوێنم دێمەک مەوزوعی ڕەبتی دکێ مەوزوعی دینی مادام ڕەبتی کرد مەوزوعی دینی کاکە داخوازا لێبورین دکەم دەلیل. دەست خۆش. ڕزقێکی حەرام بەکار بێنێ. بێ گومان ئەو مەوزوعی گۆ مامۆستا جاسم گۆت مەوزوعی گۆ مامۆستەکی ئاینی پەرە بۆ قورئان بگری بۆ خۆندنی تەعزیە ئەوە حەرامە بێ ئەو مەسەلە هەموو مەسرەفی گۆ لە تەعزیە دچێ بۆ من دنابەینا دوو خیارادایە یا حەرامە یا مەکروهە یەنی ئەگەر مەکروه بێ مەسەلی ئیسرافە کەنگی دبێ حەرام جار جارنا هەیە ئەو پەرەی گۆل مەسرەفی تەعزیە دچێ ژ تەریکە دچێ ئەو تەریکە حەقی کەسی نینە ئەو مەسرەفە ببێ بەی گۆ تەقسیمی وەرەثە یانی بێ. میراتەکە مەبەستی ئەو ماوەی بەردەستی بەڵێ، بەڵێ، مردووەکە بەڵێ. ئەوە بۆ لەبەر ئەو بەڵێ، بەڵێ، مستەڵەحێکی بەڵێ، درستە بەڵێ. ژبەر گۆ ئەو پەرە وەختێ گۆ یانی ژ میراثی ئەو ئینسان مەسرەفی ببێ حەقی کەسی نینە ئەو پەرە سەرف بکێ بۆ چای یان بۆ ئاڤ یان بۆ قەهوە یان بۆ حەقی چادر یان بۆ حەقی مامۆستای ئاینی یان بۆ حەقی ئەی کەسی ئەوە حەرامە موتڵەقە یانی ئەوە چ ئەی بێ کێ بیە ئەگەر بیە؟ ئەگەر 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 حەز دەکە جەماعەت تەبەڕوع بکەن ئەوە من دخمە ئیتاری مەکروه دە ئیتاری ئیسراف دە. یەعنی هیچ. Hîçyan ya Ama ehlê meyîtî ji terîkê meyît ew mesrefe bikişênin ewa heqî ew minale ye ew heqê bi çu heq te ew biryar didê sed ya 200 dolar hezar dolar mesrefî dike ewa heqê te niye. Dest xweş. دکتۆر ئەم بەرنامەیەمان هەر وایە یانی ئەوە نییە هەندێ جار بیرمەچێتەوە ئێوە شەر بن بە بینەر یانی من ئەو کاتیش کە ئێوە قسەتانە کرد دیقەتی خانیمە ئەویش ببووە بە بینەر سەیری ئێوەمانە کرد نۆرمالە. ئەمە چۆن چۆنی چارەسەر بکەین کە ئەم خەڵکە تێبگەینین کاکە تەعزیەکەی تۆ ئەگەر چۆڵ بێ مەعنای ئەوە نییە مردووەکە و پیاوێکی باش نییە و ئەگەر تەعزیەکە و قەرەباڵغیش بێ مەعنای ئەوە نییە مردووەکە و باش بێ یەعنی نمونە هەیە کە نامەوێ ناو بێنم نووسەری هەرە گەورەی ئەم کوردە مردووە لە تەعزیەکەیا 50 کەس دانەنیشتووە دەی دکتۆر سیاسی گەندەڵ و بودەڵی وا مردووە کە تەعزیەکەی بە هەزاران و دەیان هەزار کەس وەستاوە تیایا کە ڕەنگە وێنەی هەردووکیان دانێی هەر نەزانێکی ئەم وڵاتە بزانێ کە ئەمە پیاوێکی زانا و گەورە بووە بەڵام تەعزیەکەی 50 کەسی تیا بووە ئەمەش پیاوێکی گەندەڵ بووە کە تەعزیەکەی تر بار هۆکارێک بێ بە دیارە دیارە ئەو کێشە نەنووە ئەو ئەو کێشە قەدیمە یانی. ڕاستە. بۆ ئەو یەک باڤ و کالا دوگۆت دوگۆ غوڵامێ میر وەفات کرد. هەر کەس چوو تەعزیە. میر بخۆ وەفاتی کرد کەس نەچوو تەعزیە. ئەوە دێمەک ئەو مەوزوعە قەدیمە یانی. ji ber ku min bo xatirê mîr diçûm. Ke mîr xwe mird? Wextê mîr mir tewaw îşê min nema yanî ez ê bo çim huzûrî xwe bo kê nivîsênim. Ez dixwazim vegerim eslî mewzû. Ji bo îhtîmala zor kesî li me guhdar bikê yanî fehm bike îhtîmala bihnî bike ino em mirdûyî wîna bîqîmet dikin. Kaka te'ziye du beşî xwe heye. Baş. Mirdû heye, ehlê wî kesê mirdû e. Baş. Ew kesê ku mirdû ber her kes agadar bê. Îşî wî li ew dinya nema wekî ku mamosteyî got. Diktorî xweş zelal kir ew mewzû, ew mesele qeda. Baş. Heta wextê ku sehabiyek wefatî kiriye di ser zemanî Pêxember eleyhî selatû weselam, kefenî nebû ku wîna ciwan pê kefen bikin. Çûn kefenkî cedîd anîne. Pêxember eleyhî selatû weselam dibêjê, El heyyu ewla bil cedîd, kesê ku zindû e ewlatir e bi ew kefenê taze. Ta kefenekî normal bêne û bo bin ax yanê. Ew kefenî taze kesê zindû qiseyê pêxember e. Ew qiseyê pêxember e eleyhî selatû weselam. Dêmek beşî yekem ew kesê ku miriye mir, xwe hafiz pû çû wek ku esta mamostayî got ku qisekî zor ciwan got, ewa qis normal qisê me mamosteyî ayînî ye, ewa çû cem Erhemurrahîmîn. Ji bêhtir ji te jê hez dike, bêhtir Xudan rehm e. Tu çon ew miriyê xwe bi qed rehm meyze dikî, Xwayê gewre li jêr ji we rehmtir e. Ew mewzûa xilas. Muşkile li ku dê dimênê? Muşkile li cem kesên Xudanî tezîye dimênin. Xudanî tezîye, tezîye dirust dikin ne ji bo mirdû, bo xwe. Vêce ew kesê ku tezîye bo xwe dirust dike, bo xatirê emwalî xwe, dolemendiyê xwe zahir bike, bo nav û dengê xwe nîşan bike, bo xatirê qîmetî xwe bidê xuyakirin, ew kese tu çend bikê beredayî ye, qîmet jêr nîye. Eme vegerine eslî Eme vegerine eslî mesele. Tazîye bo xwe danî. Bo xwe te danî. Rast. Ez însanek im wextê ku bavkî min wefat bike yan kesekî min ezîzekî min wefat bike nuqtê yekem eme gerek bidine xuyakirin. Her însanek mirdûwî wîna çiqa çond xirab bê jî yanî di mujteme de çend xirab bê di çavî ehlê wî de di çavî malbatê wî de mirovekî bi qedr e. Rast. Yanî bera ew îhtîramî hebê. Yanî ew însane wefatî kiriye di çavê min de mirovekî xerab bû, mirovekî ne baş bû. Lakin di çavî malbatî xwe de, di çavî kurî xwe de, di çavî xîzanî xwe de mirovekî bi qedir bû. Min gerek îhtîramî ew qedir bigirim bo ew malbat. Bigo min xatir îhtîramî ew însanê zindû dikim. Nuqteyê duwem, ew kesê ku li dora wan e, kesê komelgeh du qism in. Min daxwaza lêborîn dikim. Eger min îhtîram bigirim, bêjim ew kesî mudara dikin. Û eger min bi bêsiyase û mucamele herim, ew kesên nîfaq dikin. Ew kesê nîfaq dikin îşê wan li tezîya min nîye. Rast. Bên, newên, telefon bikin, WhatsApp bişînin, Facebook rêkin, TikTok rêkin, ti fayîdê min di wan de nîne. Ewa bo min ne tiştek e. Welakin ew kesê ku nîzîkî min in, ne lazim e malbatî min bê, îhtîmal e dost bê. Ey şair dibêje rubbe dibê rubbe axin leke lem telidhu ummuk. Ehyanen dostekî te heye, hevalekî heye, tu jê hez dikê bêhtir ji bira. Awa min muhtacî wî me. Heta gol kelar be jî ez hez dikim warê. Êsta me li Silêmaniyê ne. Eger li kelar be jî du saet e mamosta. Du saet, du saet û sê ye. Min hez dikim werim. Ji ber ku tezîye çi ye? Tezîye teseliyê qelbê min e. Sebir bikişênim. Ewa dostê min e. Ewa min ji bira ziyadetir lê meyze dikim. Ewa min hez dikim were. Ama însanekî heye malî min direx malî wî de ye, dîwarê min ber dîwarî de ye. Ewa ewa hatiye nîfaqî bike, ewa hatiye hudûrî tescîl bike. Ewa ne wê baş e. Ewa ne wê Ewa hatiwe to bibîne. Bilê ew min hatim Ewa ne hatiwe min bibîne jî. Ne hatiwe min bibîne. Ewa hatiwe mamoste esta behsî kir, hatiye hudûrî tescîl bike. Ewa min hatim tezîye. Êdî zorî kesî heye selamî lev nakin. Selamî selamu aleykum nîne. Sîlet rehmî nîne. Ew însana sax e, deh sal, 20 sal selamî nabeyna wa de nîne. Bi dehan musîbet hatiye serê ew male, rojekê telefonî nekiriye negotiye selamun aleykum. Roja tezîye jî tê, zor kes heye me dîtiye, zor nimûneyê min nav karim bêjim. Roja tezîye jî tê, xwe rehmê lê ke û diçe li wir danîşê. Ewa bira newê tezîye baştir e. Bo ew yek gerek eme ferqî bixin. Ew kesê ku zor nêzîk in, wela eger dûrî jî heye min hez dê were. Ji ber ku ewa bêhnê min fire dike, sebrî min pê tê. Esasen tezîye çi ye? Tezîye çi ye gelî misilmanan? Tezîye tesellî ye. Bes. Feqet. Taw. Rast.